أما الآن مع الشاعر خلف بن وصل الله المويسي، فليتفضل مشكورا. في مدح أبو نايف تطيب القريحة، ويطيب حبك الشعر وتطيب الأبيات. هذا سنافي كفو واجب مديحه، على دروب الطيب في كل الأوقات. راعي نبا طيب وراعي نصيحة، متوارث للطيب محتاج لثبات. من شايبه راعي العلوم الصحيحة، وخوال أهل الجود وأهل المروات. السلام عليكم ورحمة الله وبركاته. مبارك لأهل الفرح فرحهم، ونتمنى للعريس الحياة السعيدة. صلوا على النبي. بسم الله اللي خالق جبال أوتاد، فاشكالها وأوصافها ما تشابه. رب عظيم من رزق حبه ازداد في الجنة علو ومهابة، وفي الآخرة يوم المخاليق شهاد بجنة عدن مع النبي والصحابة. وأنا من مجتمع شاعر وحافظ ونقاد، من قبل لكتب حرف حاسب حسابه. الشاعر وجيب الجزل ماني بقصاد، وجيد في كل البحور الكتابة. شعري كما غيث وسابقه رعاد، وابله غزير ومنهمر من سحابه. وليا زهمت الهاجس الجزل ينقاد، جزله في حفل أهل الوفاء يبتدى به. الحارثي اسم كما طب الأكباد، يطرد عن الصدر الحزين الكآبة. عزوة على منهج مطاليق ووتاد، ودايم وممشاهم بعز ورتابة. وحنا سليم العز من عصر الأجداد، ما عليكم زود. وحنا سليم العز من عصر الأجداد، منهاجنا نهج النبي والصحابة. نوفي مع الوافين في كل ميعاد، واللي يعادينا نقفل كتابه. والسعيد شيخ كفو للطيب مرصاد، عساه في الجنة معزز جنابه. وعيالها الوافين أهل طيب واجواد، أهل النبى الطيب وفيهم ذرابه. كرام للضيفان منصى وميراد، رجالها الفزعة ولابه غرابه. والشعر فيهم ما هو بحاجة اجهاد، ينساق سوق في مديحة الذيابه. ومبروك للمعرس عسى السعد يزداد، وعسى الفرح يضفي عليكم ثيابه. وصلوا على محمد عدد وابل انقاد، نبينا اللي للهداية اقتدابه. والسلام عليكم ورحمة الله وبركاته.